حاجی صاحب، اڄ وی حاجی صاحب کوں ویڈیو پیندے پئے ہیں۔ اڳلی وار آئے اس کنے ملݨا پئے خسرے کوں۔ ٹھیک ہے نا؟ میں دی ویڈیو بݨیندا پیا، نہیں بݨی۔ میں چلو کوئی ڳالھ نہیں۔ چلو، اتھوں کن بچ کے اڄ کل ویڈیو چ آوے۔ اڄ کل آوے سی ویڈیو چ آوے۔ ہاں، راندا نا وی اونی وار۔ پتہ لڳا موبائل دے ہر ویلے ݙاڈھی چس۔ جی ہاں سر، ٹھیک ہو؟ السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ویڈیو شروع۔ ہیں ٹائم، ٹائم تھیندا پئے 9 دا صبح صبح۔ میں ہیں ٹائم ہݨ تیاری کر کے، دھا دھو کے، ناشتہ کر کے دکان تے نکلدا پیاں۔ اے سئیں جی مولیاں دی روٹی آ ڳئی ہے، سپیشل VIP بݨی ہوئی۔ جئیں جئیں بھائی کھاوݨی ہے، آ ونڄو۔ مولی، مولی ہے۔ اے مار کھایا بندہ کوں۔ جی، جی۔ اے ݙیکھو جی۔ منہ کالا مار نہ کھائی نہ۔ ݙیکھو جی، اے بندہ ݙیہدے پئے وے، اے بندہ ہے گونگا۔ جوان، لیکن درزیاں دا کم سکھا ہے۔ لیکن او گونگا ہوݨ دے باوجود والی اے درزیاں دا کم سکھا ہے۔ کپڑے وغیرہ سی گھندے۔ جئیں جئیں بھائی کپڑے سواوݨے ہوون، بھائی نال رابطہ کریسی۔ اے ݙیکھو، اے ݙو بندے ہن جیڑھے ہیں ٹائم ہݨ ہݨ بستی ملوک ویندے پئے نے سامان گھنݨ واسطے۔ سامان ہی گھنسن تے کجھ کھاسن پیسن سہی۔ کھان پیوݨ ویندے پئے تے بستی میں سپیشل جلا رہی جو ٹر کے بستی ملوک ویندے پئے نے۔ کیویں سوت جی؟ جی ہاں۔ سپیشل؟ سپیشل ویندے پئے اللہ دا۔ سپیشل ویندے پئے وے؟ جی ہاں۔ اچھا، کھاسو کیہڑی شے؟ بریانی کھاسوں۔ بریانی کھاوݨ ویندے پئے، اتھاں کوئی مشہور بریانی ہے؟ فروٹ بریانی ہے، فروٹ بریانی ہے۔ اچھا۔ آہدن گیلے وال دی بریانی ہے مشہور، اتھاں۔ گیلے وال دی؟ گیلے وال دی اے بندہ کھا دے آخر ہݨ ہووے۔ گیلے وال دی اے بندہ بریانی کھا دے، ایندے کوں پچھدے ہیں۔ کیویں ہے لالا؟ بڑی فرسٹ کلاس ہے بھائی جان۔ گیلے وال بریانی؟ جی، جی۔ کیڑھی کیڑھی چیز ہوندی اتھاں؟ بریانی ہوندی ہے، کٹے دا گوشت ہوندے وچ۔ اچھا۔ مٹھے پھکے چاول ہوندے۔ اچھا، مٹھے پھکے چاول ہی ہوندن؟ جی ہاں۔ اچھا، صحیح ہے۔ لیکن اچھی ہوندی ہے؟ بڑی فرسٹ کلاس ہوندی ہے۔ چلو، ول ٹھیک ہے۔ اے ݙیکھو جی، کنوں پن اچھے اچھے VIP کنوں، جئیں جئیں بھائی گھنݨے ہوون نا، اے بھائی فاروق نال رابطہ کریسن۔ ساݙے جلارے شہر دے وچ ہک سائیڈ تے بریم والا باغ ہے، اتھے ٻیٹھن سیا ایں ٹائم بندہ۔ اے ݙیکھو، میاں شفیق the form, MNA the form دے نال بالکل اتھے۔ اے گول کلی گݙی آندی پئی، اساں نکلدے پئے ہیں ایں ٹائم۔ کھاندے کھڑے ہو مالٹے او؟ کیا سا مالٹا؟ اے ݙیکھو جی مالٹا۔ وݙا وی ہے مالٹا۔ امرود۔ امرود ہے؟ بالکل۔ ہاں۔ ٻہوں VIP کنوں ہے۔ جئیں جئیں بھائی کھاوݨے، ساݙے کوں حاضری ݙے۔ باقی ایہہ نہیں کھاوݨے۔ اے ݙے کنوں۔ اے امرود، نہ، نہ، موٹے لڳدے پئے امرود۔ وݙے VIP امرود نال لڳدے بندے ہن۔ حاجی صاحب، اڄ وی حاجی صاحب کوں ویڈیو پیندے پئے ہیں۔ اڳلی وار آئے اس کنے ملݨا پئے خسرے کوں۔ ٹھیک ہے نا؟ میں دی ویڈیو بݨیندا پیا، نہیں بݨی۔ میں چلو کوئی ڳالھ نہیں۔ چلو، اتھوں کن بچ کے اڄ کل ویڈیو چ آوے۔ اڄ کل آوے سی ویڈیو چ آوے۔ ہاں، راندا نا وی اونی وار۔ پتہ لڳا موبائل دے ہر ویلے ݙاڈھی چس۔ جی ہاں سر، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے ݙیکھو جی، کنوں کافی اچھی قسم دے کنوں پن سے۔ امرود ݙیکھو، امرود۔ اے ݙیکھو، اے فریش فریش کنوں، VIP۔ اے امرود دا رنگ وچ سیب ہووے، ݙیکھو۔ امرود ݙیکھو جی، امرود، امرود ݙیکھو۔ اے اللہ دی قدرت ہے۔ جی، جی، ہاں۔ چلو گھنو، گھنو، چلو یار۔ کتنی گھنݨے نو؟ جتنی دل کرے گھن گھنو۔ جی اساں ایں ٹائم مالٹے گھندے آئے ہیں، اساں اڳے کتھیں دھوپے ٻہہ کے اساں سارے دوست کٹھے اڄ دکان بند کیتی۔ اڄ اساں آکھے چلو دکان بند کر کے اڄ کوئی انجوائمنٹ کرو۔ اڄ دھوپے ٻہہ تے مالٹے کھانے آئے تے اتھے ٻہہ تے کوئی گپ شپ لینے آئے۔ آؤ تہاکوں ݙکھینے آئے اڄ۔ اے جی مالٹے چھل تے ہیں ٹائم کھاندے ٻیٹھے ہیں، دھوپے ٻیٹھے ہیں اساں۔ تے گپ شپ چلدی پئی ہے۔ سارے دوستاں دی۔ اے طاہر بھائی چپ کر لڳا پئے مالٹے دے۔ نہ، نہ، طاہر ٹھیک ہے، طاہر یار۔ عزت نال یار، عزت نال یار، پٹھا ناں نہیں سݙݨا چاہیدا۔ پٹھا ناں ہے کیا، اکرام؟ پٹھا ناں صنم، ویسے ہے صنم۔ اچھا، اچھا۔ ویسے ہے صنم تے سݙیندے طاہر ہیں اساں۔ اے ݙیکھو جی، ساݙے کول صرف 10 کلو مالٹے ہن۔ بندے اساں پنج ہیں، بندے اساں پنج ہیں۔ 10 کلو مالٹے ہن تے اے 10 کلو مالٹے نہیں مکے انہاں کول۔ صرف ترے مالٹے بچے پئے ہیں ٹائم۔ ہیں ٹائم ترے مالٹے بچے پئے۔ اے جوان ہن۔ والی میں آپ مکیساں، کوئی مسئلہ نہیں۔ والی میں آپ مکیساں، مکیندا پیاں آہستہ آہستہ۔ اے جی اساں ہیں ٹائم میں باغ دے وچ آیا وداں۔ میرے گھر دے نال ہک باغ ہے، اتھے کنوں وی ملدے ہن، امباں دا باغ وی ہے، امرود وی ہن، کافی اچھے اچھے امب دے نسل ہن، کافی اچھے امب ہن، یعنی کہ کنوں وی کافی اچھے اچھے ہن۔ اے ݙیکھو، اے کنواں دا باغ ہے، تے اتھوں کن اے امباں دا باغ ہے، امب ہن، تے اڳاں امرود ہن، امرود تہاکوں ݙکھینا میں چلداں۔ تے اے مالٹے ہن، مالٹے وݙے وی آئی پی مالٹے، فریش مالٹے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، کمنٹ سے لازمی ݙسیسو ساکوں۔ جئیں جئیں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسن۔ جیکوں جیکوں ساݙی ویڈیو اچھی لڳے، او لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ ہر روز تہاکوں اساں اچھے توں اچھا ولاگ ݙکھیسوں تے تساں ساکوں سپورٹ کرݨی ہے۔ ساݙی ویڈیو سکپ نہیں کرݨی، ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ اے ݙیکھو جی، کافی اچھے اچھے ساݙا دیہات ماحول، اے ݙیکھو، ایں طرح دا ماحول ہوندا ساݙا دیہات دے وچ کافی۔ اے امرود آ ڳئے، امرود تہاکوں ݙکھینے ہیں۔ اے امروداں دا باغ ہی وے۔ اے امرود ہن سامݨے، اے سامݨے امرود ہن۔ تے اے امب ہن، تے اے وی امب ہن، تے اے بلکہ اے مالٹے ہن۔ اے ݙیکھو، اے مالٹے ہن۔ جیکوں جیکوں ساݙی ویڈیو اچھی لڳے، او لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اے جی اساں ہیں ٹائم، اے میرے دوست ٹک ٹاک دی شوٹنگ کریندے ودن، ٹک ٹاک بݨیندے ودن ہیں ٹائم۔ اے ݙیکھو، انجوائمنٹ کریندے ودن۔ لڳے رہو، لڳے رہو، لڳے رہو۔ تے اے ٹک ٹاک بݨیندے پئے ہیں ٹائم، کافی مزہ آندا پئے ساکوں۔ ݙیکھ گھنو جی، اساں کافی محنت کریندے ہیں ویڈیو بݨاوݨ کیتے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ تے ݙیکھ گھنو، اساں کافی محنت کریندے ہیں۔ لائک کر ݙتا کرو ساݙی ویڈیو کوں، تے نال سبسکرائب وی لازمی کیتا کرو ساݙے چینل کوں۔